اے تک جناب، چھترو دریا پر اساں آئے ساں تے اے بھائی ہور پتھر چانے پے۔ واہ۔ پاک مصیبتاں دور کرے تے اللہ پاک جتنے بیمار ہے اللہ پاک انہوں شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نویں ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہاں۔ میں امید کرنا کہ ماڑے دیکھنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج ایک واری پھر حسب وعدہ جس طریقے نال اساں تساں نال رہے ہاں، میں تساں کی بالکل ڈیڈ لیول توں ویڈیو دسنی شروع کیتی سی۔ پانی بالکل ڈیڈ لیول اپر سی، تے ہن الحمدللہ پانی جتھے پہلی سطح ہونی سی پرانی، اتھے تک پہنچنے آلا آ۔ تے اساں تقریباً تساں کی ہر ایک ولاگ دسیا، تے اج پھر اساں حسب وعدہ تساں نی خدمت وچ موجود ہاں۔ تے اج نی جیڑھی صورت حال ہے چھترو منگلا ڈیم نی، اس نے حوالے نال تساں کی آگاہ کرساں۔ ماشاءاللہ جی، اے جیڑھا تساں مچھوا تکنے ہو پے جناب چوہدری افضال صاحب نا، تے اے کل انہاں اتھے ڈبوئی گئے سے، تے اج اس نی اے پہلی تاری ہے۔ تے سارا اے آ کہ جیڑھا وی اساں نواں مچھوا بنانے آں، تے اس نے چ اے ہونا کہ اساں سب توں پہلے پار میان ڈیرہ اتھے کرنے آں، دربار اپر دعا منگنے آں۔ تے اے ہن اس واسطے جائی رہے پار، دعا منگنے واسطے دربار اپر۔ تے ماشاءاللہ اس نی پہلی تاری ہے۔ تے اس توں بعد تساں اے تکی سکنے ہو کہ بچے نہانے پے دریا وچ۔ ایک تے آ کہ خطرے آلی گل ہے کہ بچے ڈبی وی سکنے۔ تے باقی اے آ کہ بڑا خوبصورت ویو ہے اتھے، بڑے عوام آئی وی دریا اپر۔ تے پانی تساں تکی سکنے ہو کہ ہن کافی سارا اپر آئی گیا، بہت سارا اپر پانی آئی گیا۔ اب اے جیڑھا تے ایک ہور کشتہ آ، اے وی نواں بنتا اتھے دریا وچ، تساں تکی سکنے ہو، اے جیڑھا کشتہ اے وی نواں آ۔ تے اے کڑی ڈیم نے کنارے اپر تساں اے تکی سکنے ہو، کڑی ہے۔ تے ساڑے کول کوئی دوست بھرا موجود ہے، انہاں کول پچھنے آں صورت حال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سناؤ جناب۔ صحت ٹھیک ہے؟ شکر اللہ نا۔ اچھا، کوئی ڈیم نے حوالے نال کیا کوئی اپڈیٹ ہے؟ ڈیم نے حوالے نال اپڈیٹ ہے کہ اے گرمی نے ہونے نال بچے تکو شامی اچھنے، نہانے شہانے، انجوائمنٹ کرنے۔ تے کافی سارے بزرگ بچے وی شامی سویرے مطلب اتھے آئے رہنے۔ ٹھیک ہے۔ گھراں وچ جسلے پانی تتا اس مارے اتھے ہی۔ صحیح۔ تے ہور مچھی شچھی نا شکار ہوئی جانا اتھے۔ ٹھیک ہے، کنڈی وچ مچھی لگنی؟ ہاں، کنڈی وچ لگنی۔ ٹھیک ہے، تے باقی کیا دسنے ہو کہ پانی کافی سارا اوپر آئی گیا؟ پانی کافی سارا اوپر آیا، اے 9-10 ہفتیاں نے اندر اندر کافی جیڑھا نا چڑھیا۔ تے کافی عرصے بعد چڑھیا۔ ٹھیک ہے، ویسے پہلے کونی سی چڑھنا۔ ٹھیک ہے، آخنے دا مطلب ہے کہ امید نہیں سی کہ اتنا پانی چڑھسی۔ ایہہ گل ہے۔ ٹھیک ہے۔ بہت جلدی چڑھیا پانی۔ اچھا جی، کہ دسنے کہ پانی کافی زیادہ جلدی چڑھیا، تے باقی تساں تکی سکنے ہو کہ اے کشتے اتھے ڈیم نے کنارے پر بدھے ہوئے، جیڑھے تساں پہلے میں ولاگ ہی دسنا رہیا ہاں، پانی توں باہر ہونے سے، اور الحمدللہ او سارے جیڑھیاں کشتیاں ہن او پانیاں وچ آئی گئیاں۔ تے باقی تساں واقعی جس طریقے نال بھائی عرفان دسیا کہ بڑی چہل پہل ہے، تساں تکی وی سکنے ہو۔ جی جی۔ پانی نہ چڑھنے نی وجہ سوں مچھیاں نا کافی سارا نقصان ہوئی گیا سی۔ اچھا۔ پچھلے سال۔ جی۔ زبردست ہوئی گیا۔ اے ساڑے کول موجود ہے انکل تاج صاحب، انہاں کول پچھنے آں کوئی پانیاں نے حوالے نال کتنا پانی چڑھیا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ ہاں، ٹھیک ہو تایا؟ اللہ نا شکر ہے۔ تے ٹھیک ہے؟ اللہ نا احسان ہے۔ اچھا، کیا کوئی پیغام دیسو ساڑے تکنے آلے، منگلا ڈیم نے حوالے نال انجوائے کری رہے ہو؟ جی، انجوائے کری رہے ہاں، تے مائی صاحب وی نال ہے، تے اساں اے سوچ بچار کرنے ہاں، چلو پانی روز ہی چڑھنا، تے اس نا تاثرات اے ہے کہ روز دن ب دن فٹ 2 فٹ اس نا زیادہ اضافہ ہونا جانا۔ اچھا، کیا دسنے ہو کہ 2 فٹ کھلا جیڑھا ہے تے ہاں، اچائی ہے اس نی۔ ٹھیک۔ 2 فٹ اچائی ہے۔ تے تقریباً کتنا کو ہوئی گیا ہوسی؟ تقریباً 210 نے قریب آیا۔ ٹھیک، اتنا کیا دسنے ہو کہ اتنا آیا؟ ہاں، اتنا۔ تے باقی کیا دسنے ہو کہ جیڑھا اس نی لمٹ ہے اتھے تک جاسی یا جتنی اس نی سطح آیا، اس سطح تک پہنچسی؟ تک اجے ایک مہینہ منیاد ہے، انشاءاللہ اتھے تک پہنچنے نی یقین دہانی ہے کہ پہنچنے نا چانس ہے۔ چانس ہے۔ اصل ہن پادری بارشاں وی تو ہاں، بارشاں وی اگر ہوئی سکیاں تاں زیادہ مدد بارشاں نی وی ہے، تے ویسے وی برف باری نے لحاظ نال انشاءاللہ پانیاں نی مدد ہوسی، زیادہ اس نے اضافہ ہوسی۔ ہاں، وہ پرانی سطح جیاں تے جاسی نا۔ ہاں، انشاءاللہ ضرور اتھے تک تے پہنچی نا۔ ہاں۔ ٹھیک ہے، باقی کیا کوئی پیغام دیسو اے ساڑے تکنے آلیاں کی، تساں ساڑے معزز ہو۔ ہاں، تکنے آلیاں کی اساں ساریاں کی دعا سلام عرض کرنے آں۔ انہاں واسطے دعا کرنے آں، اللہ پاک زندگی چ، اللہ پاک مصیبتاں دور کرے تے اللہ پاک جتنے بیمار ہے، اللہ پاک انہاں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ ماشاءاللہ۔ اور جتنے بھی لوگ تکنے والے، انہاں ساریاں دے پیغام ہے، مل جل کر وقت پاس کرو، زندگی نا کوئی پتہ نہیں۔ اللہ پاک نے اگے زندگی نا کوئی لمحہ دسیا نہیں کہ انسان کب جانا، کد رہنا، تے مل جل کر وقت پاس کرو۔ زبردست، بڑا اچھا پیغام تساں دتا۔ تساں دعا نال بھی نوازیا اساں ساریاں کی، ساڑے تکنے آلیاں کی۔ اس تو بعد ساڑے جناب ماجد مغل صاحب، یہ انہاں کولوں پچھنے آں کہ کیا کوئی پیغام دیسن ساڑے تکنے آلیاں کی۔ تکنے آلیاں کی یہ پیغام ہے ساڑی طرفوں کہ ڈیم نا نظارہ تکی کنو۔ انشاءاللہ یہ ڈیم فل ہونا جانا۔ تے پانی بھی صاف ہوئی گیا، تے شکار والی جگہ پر تقریباً پانی لگی گیا۔ لگی گیا۔ تے انشاءاللہ شکار بھی ہفتے کھنڈا جیاں شروع ہو جاسی اس ایریے چ۔ کیا دسیو، اگر خراک لگا تے شکار ہوئی جاسی ہن؟ انشاءاللہ جی، خراک لگا تے خراک شکار ہونا چاہیے۔ ہونا چاہیے۔ بھائی، ڈبے وغیرہ ہن لانے چاہیے ہن۔ ٹھیک ہے۔ زبردست۔ باقی ناظرین، تکی سکنے ہو تساں کہ پانی کافی سارا اوپر آئی گیا، تے اس سطح جیاں آئی گیا کہ واقعی ہن انہاں نے آخنے والی گل ہے کہ ہن شکار نا، ایک تو ویسے ہی پادری وچ شکار شروع ہوئی پینا ڈور اپر، تے پانی بھی ہن اس سطح پر آئی گیا، تے کہ جتھا تساں ڈبے لائی سکنے ہو یا ڈور بائی سکنے ہو، تساں نے شکار لگنے زیادہ چانس ہے کہ وہ پانی کافی سارا اوپر آئی گیا۔ ماشاءاللہ۔ اے ٹھیکیدار لیاس صاحب بھی آئی گئے، چلو تھوڑا جہا انہاں کول جلنے آں، اساں پچھنے آں کیا۔ ناظرین، تے ساڑے کول موجود ہے ساڑے علاقے نی شان، خاص کری اساں مغلاں نی شان ہے جناب ٹھیکیدار الیاس صاحب، تے انہاں کولوں اساں کوئی ڈیم نے حوالے نال پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر ہے۔ اچھا، کیا کوئی پیغام دینا چاہسو ساڑے تکنے آلیاں کی، اے ڈیم نے حوالے نال؟ ڈیم کافی چڑھنا پیا۔ ٹھیک۔ ہاں، کافی زور چڑھنا پیا پانی۔ تے اے جڑا مچھوا آ، اے تساں نا اپنا آ؟ ہاں، اے اپنا آ۔ کوئی انجن شنجن بھی لے آنے اس کونی آلے؟ انجن کافی آ والا۔ تے شکار ہونا؟ شکار موٹر سائیکل ہم جائی نا سیاگ دار۔ اے اصل آخنے نا مطلب اے ہے جی ناظرین کہ جناب اے ٹھیکیدار الیاس صاحب بڑے شوقین ہے شکار نے، مچھلی نا شکار۔ تے اس وجہ سے اساں پچھنا کہ کوئی شکار نے حوالے نال کیا کوئی پیغام ہے شکار نے حوالے نال؟ شکار سیاگ گیا ایک طرح دا، 10 کلو ایک طرح لگی۔ 10 کلو؟ 10 کلو۔ کیڑی مچھی سی؟ ملی۔ 10 کلو ملی لگی جی، ماشاءاللہ، ٹھیکیدار ہوراں۔ جانے ایک طرح گیا، 8 کلو، اٹھ ٹینگرے لگے سے۔ زبردست ہوئی گیا۔ اس نا مطلب شکار شروع ہوئی پیا۔ ایک طرح 7 کلو ملی پھسائی رہی۔ میں، تساں نے ہتھے کافی مچھی لگنی۔ ہاں۔ کونڈی ہے پر۔ زبردست۔ تے باقی کیا بانے ہو کہ پانی کافی سارا اوپر آئی گیا؟ پانی روز چڑھنا کافی۔ ٹھیک۔ تقریباً کوئی 2 فٹ دسنے کہ کھلا چڑھنا۔ ہن سیاکھ دا کوئی نہیں شکار ہونا، ہن ادھر شروع کرساں۔ اچھا۔ اپنے ٹائم وچ۔ ٹھیک۔ ہاں، ٹھیک ہے۔ زبردست ہوئی گیا جی۔ ماشاءاللہ جی، سیر واسطے تساں تکی سکنے ہو، بڑے بڑے دور توں لوک اچھنے، جیپ آئی وی، اس نے اچ سیر واسطے سوار بیٹھے ہوئے جیپ اچ۔ تے اے وی انجوائے کرنے واسطے منگلا ڈیم کی آئے۔ تے اساں تساں کی پیغام دینے آں کہ جیڑے ساڑے تکنے آلے اتھے قریب ہو منگلا ڈیم نے، تساں وی انجوائے کرو، اچھو تکو۔ اس تو بعد ایک ہور تساں تکی سکنے ہو، گڈی اتھے آئی، ناں تو میں واقف نہ، تے ماشاءاللہ بڑے سیاح اچھنے اتھے گھومنے پھرنے واسطے۔ ناظرین، جس طریقے نال تساں تکیا کہ اساں مختلف لوکاں نال تساں کی انٹرویو کنی دسیا، انہاں تاثرات دسے منگلا ڈیم نے حوالے نال، تے باقی اساں تساں کی اوور آل ویو بھی دسیا، پانی کافی سارا اوپر آئی گیا۔ تے باقی ہے کہ تساں ایہہ جیاں ویڈیو تکنے واسطے تساں ساڑے چینل کی سبسکرائب کرو، لائک اور شیئر ضرور کرو۔ تے انشاءاللہ اساں تساں کے نال ایک اور اس طریقے نی نویں ویڈیو کنی تے ایساں۔ ہن تساں اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔